لکھوں استاد نے میکوں آکھیا ہئی، واجب ضرور پڑھݨی ہئی، لیکن میں کݙی ترائے ݙینہہ مشاعرے مس کیتے، میݙی لازمی پڑھݨی۔ غزل دے چند اشعار ہن۔ غزل دے۔ شاید کہ اب ہماری وہ صورت نہیں رہی۔ شاید کہ اب ہماری، شاید کہ اب ہماری وہ صورت نہیں رہی۔ خوشیوں کو جو ہماری ضرورت۔ شاید کہ اب ہماری وہ صورت نہیں رہی۔ خوشیوں کو جو ہماری ضرورت نہیں رہی۔ چہرے بدل بدل کے جو دیتے ہیں سب فریب۔ چہرے بدل بدل کے جو دیتے ہیں سب فریب، انسانیت کی اصل میں فطرت نہیں رہی۔ لوگوں نے کاروبار وفا کو بنا لیا۔ لوگوں نے کاروبار وفا کو بنا لیا۔ غم اتنے پال بیٹھے کہ فرصت نہیں۔ احساس کا تو کوئی تصور نہیں رہا۔ احساس کا تو کوئی تصور نہیں رہا۔ ہم کو کسی بھی چیز کی چاہت نہیں۔ احساس کا تو کوئی تصور نہیں رہا۔ ہم کو کسی بھی چیز کی چاہت نہیں رہی۔ تے آپ شعر، ہم زندگی کے ہاتھوں یوں نازش ہوئے ہیں تنگ۔ ہم زندگی کے ہاتھوں یوں نازش ہوئے ہیں تنگ، اب موت کو بھی ہم سے شکایت نہیں۔ ہم زندگی کے ہاتھوں یوں نازش ہوئے ہیں تنگ، اب موت کو بھی ہم سے شکایت نہیں رہی۔ شاید کہ اب ہماری وہ صورت نہیں رہی، خوشیوں کو جو ہماری ضرورت نہیں۔ واہ واہ۔ کیونکہ سرائیکی مشاعرہ ہے، میرا گلا ہی خراب ہے۔ تے اگر سب کوں آکھو تو میں سرائیکی کوئی چیز یاد کرنا ہاں، فی الحال ہی ٹائم۔ سر نواز سومرو صاحب ٻیٹھن، اللہ تعالیٰ صاحب تک یاد رہ ڳئی کہ ماں ٻولی دے نال اساں ٹوٹے رہسوں، سارے نے گیت لکھائے۔ تے میں آکھیا میرے کول لکھے تے کوئی فنکار گاوے۔ تے اڄ تساں ٻیٹھے وے سر، ذرا میرے نال ہیلپ کرائے گیت کوں۔